السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة طاقات إيجابية. اليوم غنكملو على موديول GRH S5 chapitre 3 la planification de ressources humaines, gestion prévisionnelle des emplois et des compétences. Définition: c'est la mise en place des plans et des programmes visent à assurer à l'entreprise le nombre d'employés dont elle aura besoin, les compétences et les profits nécessaires à son bon fonctionnement. Il s'agit d'un processus d'élaboration et de mise en œuvre des programmes visent à prévoir les effectifs en qualité et en quantité suffisantes pour réaliser la stratégie et les objectifs d'une entreprise. Donc, في هذا التعريف ديال la gestion prévisionnelle des emplois et des compétences اشنو كتقول؟ بأن ال RH عندها un plan de programme، يعني السيستم اللي كتمشي به، كتشوف l'entreprise ديالها les employés اللي كتحتاج، يعني les compétences ou les profils اللي يعني nécessaire يعني باش يكونوا في واحد البون فونكسيونمون، في واحد الحاله اللي تكون مزيانه وجيده، وفي نفس الوقت انها كدير ان ميز اون اوفر ديال البروغرامات، لي بروغرام اللي هما كيكونوا effectivement مع لا الكاليتي الجوده ولا كونتيتي، يعني الحجم والكميه اللي عندها في هذيك لونتربريز، و لي زوبجيكتيف ديالها اللي كتحققهم وحتى كتوصل ليهم. هذه هي لا ديفينيسيون. L'objectif: maximiser l'utilisation des RH et assurer leur développement continu, coordonner les activités de RH avec les objectifs organisationnels. هنا كتشوف une maximisation ديال l'utilisation ديال RH، انها كتشوف شحال انها قادره انها تماكسيميزي في l'utilisation ديال لي برودوي ديالها، شحال قادره انها يعني تحاول انها يعني ما تخسرش بزاف ولكن تربح بزاف. هذا هو الهدف ديال كل ressources humaines. دونك كتحاول انها دير واحد لورغانيزاسيون، لوبجيكتيف ديالها ان الاهداف ديالها تكون تنظيميه. نكملو. permet à l'entreprise de mettre le point sur les écarts éventuels sous-effectifs sur effectifs et de prendre les mesures nécessaires. Optimiser les coûts des personnels. La planification des RH permet d'indiquer les changements de la situation des personnels. Donc انها بين الاهداف ديالها انها كتشوف انها كتوبتيميزي لي كو ديال لي بيرسونيل، واش قادره انها تحقق انها تخلص دوك لي بيرسونيل، قادره انها يعني دير لهم بزاف ديال الاشياء تحققهم اليوم، واش قادره انها تحقق لهم دوك الاهداف ديالهم حتى هما باش هما كيتموتيفاو وفي نفس الوقت كيدير واحد لا برودكسيون في ديك لونتربريز. La planification des ressources humaines permet d'indiquer le changement de la situation des personnels. هذيك لا بلانيفيكاسيون، داك التخطيط ديال الريسورس هيومان كيساهم انه كيدير واحد التغيير الحاله ديال البيرسونيل العمال. Les liens entre la planification des ressources humaines et les activités GRH. أولاً, analyse des postes. Mesurer l'effectif des employés en besoin. Donc, كتشوف أنها
كتاناليزي لي بوست واش كاين شي بوست خاوي ولا شي حاجه ان عندها ان بوزوان احتياجات انها قادره انها تشغل شي عميل. في نفس الوقت recrutement كدير ان recrutement يعني كتقلب على داك الشخص كدير اون اوفر. اولا لا planification دي RH indique le nombre et le type de personnel en besoin يعني شحال ديال الاشخاص اللي محتاجهم شحال العمال والنوع ديالهم. دونك في نفس الوقت كتشوف formation l'actualisation des compétences des collaborateurs انها كتشوف هاد الفورماسيون هادي انها هما في نفس الوقت واش مفورمين ولا عاد غادي تفورميهم. دونك كتشوف بزاف ديال المتطلبات. gestion des carrières éviter l'obsolescence des compétences يعني انها كتشوف هذيك لا كارير واش انها هذاك العامل ولا العامله انه قادر عنده واحد لي كومبيتونس في ديك لونتربريز قادر يعاون ويزيد الشركه ولا ديك لونتربريز القدام، ولا كاين هناك يعني شي حاجه اخرى اللي تقدر ديرها الريسورس هيومان باش يعني تحل داك المشكل ديال لي زامبلويي. les étapes de la planification des RH donc عندنا 6 étapes وكتكون في خطاطة. premièrement collecter les informations, prévision des emplois, prévision des employés disponibles, élaboration des plans effectifs, recherche les solutions pour corriger les déséquilibres, évaluation de déséquilibres possibles. Donc هذه هي la planification des ressources humaines كدير un plan وكتمشي على هاد لي زيتاب اللي كاينين. كتكوليكتي لي انفورماسيون كتجمع المعلومات كدير اون بريفيزيون واحد الخطوه اللي هي مهمه ديال لي زامبلوا. كتشوف انها واش قادره مستقبلا انها دير لي زوتر امبلوا تفتحهم بالنسبه لي زامبلوي لي زامبلوي قادره انها تجيبهم. كتحل داك المشكل ديال عدم التوازن ديال الديزيكيليبر في لونتربريز. كتشيرشي وفي نفس الوقت كدير اون ايفالواسيون ديال هذاك الديزيكيليبر بوسيبل. دونك حنا سالينا chapitre 3 en 2 ans. chapitre 4 recrutement et sélection. Le recrutement est le procédure d'acquisition des ressources humaines. Recruter, c'est procéder à l'intégration juridique d'un candidat externe à l'organisation. En général, le recrutement désigne le processus de recherche et d'intégration de candidats externes. Donc, le recrutement, التشغيل أن ضروري الريسورس هيومان كتدير واحد لانونس واحد لوفر باش تركروتي لي زامبلويي عندها يجيو. في نفس الوقت كتختار ان كانديدا اللي هو كيكون اكسترن على الاورغانيزاسيون يعني خارج ديك لونتربريز. ومن بعد كتكون داك الريكروتمون كيبقى باغ لا سيليكسيون ومن بعد كتانتيغريه معاها. وهذاك الريكروتمون كيكون باغ دي étapes. les étapes de recrutement. Le recrutement passe par les étapes suivantes. Analyse du besoin de recrutement. كتاناليزي كدير واحد التحليل. Il est bien important de définir le besoin de l'entreprise en matière de main-d'œuvre avant de procéder aux étapes de recrutement. Cette étape est réalisée lors de la planification des besoins en RH. Donc كدير واحد التحليل وفي نفس الوقت الريسورس هيومان كتشوف المان دوفر شحال ناقصها باش تقدر تزيد l'entreprise ديالها. Question qui se présente: pour quelle tâche avons-nous besoin de personnel? Combien de personnes avons-nous besoin? Quand avons-nous besoin? يعني هادو هما لي كيسيون اللي كيديرهم هاد الريسورس هيومان. فوقاش حنا غنديرو une tâche ديال un besoin de personnel. فوقاش حنا غنحتاجوه
وشحال غنحتاجو ديال هاد العمال وفوقاش غنحتاجوهم. يعني اي entreprise كدير هاد planification اغلبهم كيكونوا les ressources humaines. Définition du profil recherché. Elle consiste à définir les activités liées à l'emploi, contenu de poste, profil de candidat, ainsi que les exigences du poste ici. On s'appuie sur la description de poste, mission, compétences, expérience exigée, rémunération, formation de base. Donc, profil recherché بالنسبة للressources humaines يعني كتشوف في نفس الوقت هاد لومبلويي اللي غادي تخدموا عندها هاد البيرسونيل كتشوف لا ميسيون اللي غيديرها فديك لونتربريز لي كومبيتونس اللي عنده ليكسبيريونس اكزيجي اللي عنده ريمونيراسيون شحال غتخلصوا لا فورماسيون دو باز الفورماسيون اللي غيتفورما بها identification des sources de recrutement interne au recrutement externe. Pour le recrutement interne, les premiers candidats à considérer sont les personnes déjà à l'emploi de l'organisation, par mutation, promotion. Donc, كتشوف un recrutement interne يعني داخل l'entreprise. كتشوف بالنسبة لدوك les premiers candidats اللي كاينين واللي هما كتقدر تزيدهم بالنسبة كدير ليهم promotion, mutation, plusieurs choses دوك les personnes. أما بالنسبة للrecrutement externe, lorsque les compétences recherchées ne sont pas présentes à l'intérieur de l'organisation, on s'oriente vers le externe. خلاف داك الrecrutement interne يعني كيكون هناك اختلاف يعني ملي ما كتكونش l'entreprise ولا الريسورس humaine ما كتلقاش داك البيرسون اللي هو ديجا عنده دي كومبيتونس يعني اللي ما كاينينش في ديك لونتربريز كتحاول انها تقلب من خارج لونتربريز وتجيبو ويكون عنده دي كومبيتونس بزاف ديال الحاجات. بالنسبه لي سورس اللي كتمشي للريسورس هيومان تجيب منهم دوك لي بيرسونيل كيكون بيرو اي كابيني دو ريكروتمون انابيك association et université, candidature spontanée, c'est-à-dire une annonce, chasseur de tête. L'entreprise cherche à recruter des cadres ou des chefs supérieurs. Donc, يعني كتمشي لهاد البلايص اللي هي تقدر تجيب منهم les personnels. La sélection, elle consiste à choisir le candidat qui répond aux exigences du poste. Le tri des candidatures. Analyse des dossiers. L'analyse des CV et lettres de motivation et le tri selon les compétences diplômes. ضروري أن الريسورس هيومان كدير واحد تحليل بالنسبة للسيرة الذاتية بالنسبة لي lettres de motivation بالنسبة les compétences l'expérience les diplômes اللي عند هاد les personnels. Deuxièmement عندنا les épreuves كتشوف les examens. Les candidats convoqués à passer une série de tests d'intelligence, maîtrise de langue, créativité, ainsi que les tests personnels, sensibilité, validité. Questions précises, études de cas, présenter un matériel par exemple. Donc, les ressources humaines qui donnent des épreuves, les tests, les examens, qui donnent les personnels, باش كتشوف النيفو ديالهم وفي نفس الوقت يعني باش تعرف يعني شنو غادي تختار في نفس الوقت يعني ضروري كي اغلبيه كيديروا هذا الشيء هذا. Les entretiens. Un entretien peut servir à compléter les informations de CV et à fournir au candidat les informations. Entretien individuel a pour objet d'obtenir le maximum d'informations sur le candidat. Entretien collectif permet de réunir les idées et de chasser la bonne candidature. Entretien devant un jury constitué les responsables de l'organisation du service concerné. Donc, qui compte l'entretien مقابلة مع هذا البيرسونيل باش كيشوفوا النيفو ديالو كيف داير وفي نفس الوقت كيشوفوا السي في ديالو. كيكون ان entretien مقابلة ديال individual بين واحد مع واحد يعني كيكون داك الشخص اللي لومبلويي مع لومبلويور
يعني كيدوز واحد المقابله باش كيشوف السي في ديالو كامل وكيشوف دوك لي زانفورماسيون كاملين. اونتروتيان كوليكتيف كيكون بزاف ديال تقريبا دوك لي زامبلويور اللي كيبغيو يخدموا يكونوا يعني مع بعضياتهم وكيختاروا السي في، يعني كيدوزوا مع داك الشخص البيرسونيل وكيختاروا البون كانديداتور. entretien devient un jour يعني كيشوفوا هذيك المسؤوليه ديال انه المسؤوليه ديال التنظيم وفي نفس الوقت ديال الخدمه، يعني كيشوفوا بزاف ديال الحوايج. يعني كاين هناك اختلاف في هاد المقابلات في هاد لي زونتروتيان. اوكي تفهمنا. l'accueil et intégration. Accueil, une fois la personne est recrutée, sélectionnée, il convient d'organiser au mieux son accueil. Elle permet d'accélérer le processus d'adoption. Et la découverte de l'entreprise, elle favorise le processus d'intégration sociale. Donc, هنايا في l'accueil بالنسبة ملي كيتختار داك البيرسون، يعني دغيا صافي كيخدموه كيتخدم وكيتسيليكسيونا يعني كيكون هناك عنده واحد البلاصه ديالو وواحد يعني كتكون واحد الانتيغراسيون ديالو بزاف ديال الامور يعني كتكون عند هذاك البيرسونيل ملي يلاه كيبدا الخدمه. دونك يكونوا دي زيتاب. Intégration. La période d'intégration dure jusqu'à 6 mois. Elle a pour objectif avoir l'occasion de faire connaissance à tous les personnels, établir un vaste réseau de liens interpersonnels. Donc, ديك l'intégration شنو كتكون فيها؟ يعني intégration pour un يعني recrutement يلاه كيبدا 6 mois. شنو كيكون الهدف ديالو؟ كتكون كتعرف كدير اون كونيسونس مع داك لي بيرسونيل، كتعرفهم مزيان وكتشوف واحد الغيزو ديال ليا انتربيرسونيل مع دوك الاشخاص. ودا 6 موا من بعد كيشوفوا واش يقدروا يكملوا معاهم ولا لا بالنسبه للخدمه. نتمنى هذا الفيديو هذا يجي يعجبكم. تابوناو في القناه ديالي حيتاش انا كندير دي فيديو كنشرح فيهم وكنحاول ما امكن ندير ما في جهدي باش تفهموا وفي نفس الوقت يجيكم الموديل سهل. يعني الا ما فهمتوا شي حاجه ممكن انكم ديروا كومونتير وانا نجاوبكم عليه. يعني ضروري يعني تعاونوني باش تابوناو معايا وفي نفس الوقت نقادر لكم لي لايف ونسهل عليكم الدروس ديال الجامعه. وفي نفس الوقت انا حتى انا يعني ما كنلقاش اشكاليه انني نرسل لكم دغيا لي فيديو حيت كيطلب داكشي شويه د الوقت. مي انا غنكمل معكم اليوم ان شاء الله هذا الموديول هذا باش ندوزو لحاجات اخرين باذن الله.